دے چند جملے ہک پاسے۔ کربلا دی سرزمین، مولا حسین یزیدیاں نال مخاطب ہن۔ میرے سائیں فرمایا، آئے شبیر کیا لوکو، شبیر کیا لوکو، اچی ذات وی ساݙی۔ چپ نہ رہوݨ ݙیساں۔ کلام وچ وزن ہوسی تاں تساں داد میرے برابر ݙیسو۔ شبیر کیا لوکو، اچی ذات وی ساݙی۔ حضور اڳلی ڳل، کسے ہور دی نہیں واللہ، اے کائنات وی ساݙی۔ واہ، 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 واہ۔ اللہ۔ میں ہک واری ول پڑھدا۔ شبیر کیا لوکو، اچی ذات وی ساݙی، کسے ہور دی نہیں واللہ، اے کائنات وی ساݙی۔ میں کلام پڑھ ڳیا، میری جند تکلیف دی معذرت۔ شبیر کیا لوکو، اچی ذات وی ساݙی تے کائنات وی۔ اے میرے ہتھ جڑے نظر آندے پن، جملہ ضائع نہ کرے۔ یزیدیاں سوال کیتا، مولا، تساں دعویٰ کیتے پئے کائنات ساݙی ہے۔ انہاں آکھیا، مولا، جنہاں کوئی دعویٰ ہووے، پچھوں دلیل ہوندی ہے۔ پڑھے لکھے لوگ بیٹھے ہو۔ انہاں آکھیا، جنہاں کوئی دعویٰ ہووے، دلیل ہوندی ہے بھلا؟ ہوندی ہے۔ تو سمجھ نہیں، میں آسان چا کریندا۔ یزیدیاں آکھیا، مولا، تساں آکھے بھئی کائنات ساݙی ہے، جیڑھا مالک ہووے، او با اختیار ہوندے۔ حالی میرے خیال سمجھ نہیں۔ چلو میں مزید آسان چا کراں۔ یزیدیاں آکھیا، مولا، تساں دعویٰ کیتے بھئی کائنات ساݙی ہے، جیڑھا مالک ہووے جیڑھی شے دا، اوندی جیویں مرضی آوے، آپ دی شے کوں استعمال کرے۔ میرا خیال ہے ہݨ سمجھ آ ڳئی کجھ دوستاں۔ یزیدیاں آکھیا، مولا، تساں جو فرمایا بھئی کائنات ساݙی ہے، ذرا ݙسو کیویں تہاݙی ہے؟ میں شعر پڑھنے تے تساں سوچیندے رہ ویسو بھئی شفقت رسول دا پتر آکھ کیا ڳئے۔ یزیدیاں آکھیا، مولا، کائنات کیویں تہاݙی ہے؟ میرے سائیں فرمایا، ساݙے کول پچھدے ہو؟ او میں ݙسیندا۔ ایکوں سادہ رکھیں، انہاں کوں سمجھ آوے۔ تیری بڑی مہربانی، بڑا اچھا ساؤنڈ ہے، ایں سال تبدیلی ہے، میں بڑا راضی ہاں۔ مولا فرمایا، ساݙے کول پچھدے ہو بھئی کائنات کیویں ساݙی ہے؟ او میں ݙساں۔ آئے اے چن توڑ وی سکنے آں، جیڑھا نہیں ٻولا اتھے ٻیٹھا کرے۔ سائیں فرمایا، چن توڑ وی سکنے آں، اے سجھ موڑ وی سکنے۔ دل ٹھرے ذرا سبحان اللہ اچی آکھو، ماشاءاللہ۔ چن توڑ وی سکنے آں،